السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ اڄ بکھر دے وچ ماشاءاللہ جیڑھا ہے نا، کافی سارا موسم جیڑھا ہے نا، الحمدللہ، الحمدللہ جیڑھا ہے نا، بالکل ٹھڈا ہے، بالکل جیڑھا ہے نا، بدل شدل چھائے ہوئے ہیں۔ تے شکر الحمدللہ جیڑھا ݙینہہ ہے نا، اڄ ݙینہہ بالکل مدھم ہے۔ تے ݙیہدے پئے وے چھاں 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 بالکل محسوس تھیندی پئی ہے۔ تے ݙو ترے ݙینہہ تے بالکل اتنی گرمی رہی ہے، اتنی گرمی رہی ہے کہ جیڑھا ہے تہاݙے نال نا اساں بیان نہیں کر سڳدے، پسینہ بالکل خشک ہی نہیں تھیندا۔ لیکن الحمدللہ اڄ ݙیہدے پئے وے بدل بالکل چھائے ودن۔ تے جیڑھا ہے نا، اے ݙیکھو، بالکل بدل آ ڳئے اتے، بدل آ ڳئے تے الحمدللہ، الحمدللہ اڄ تاں ہوا وی چلدی پئی ہے، ݙیہدے پئے وے، پتے وغیرہ ہلدے پئن، پتے وغیرہ ہلدے پئن۔ اے ݙیکھو جی، مطلب آکھݨ دا مقصد اے ہے بھئی الحمدللہ اڄ جیڑھی ہے نا، کافی موسم بہتر ہے، ہوا وی چلدی پئی ہے اور جیڑھا ہے نا، گرمی وی کونی اس وجہ توں، ہے نا جی؟ ہیں؟ اور جیڑھا ہے نا، اساں ڈیرے دے اتے کتا وی رکھی پئے۔ اوئے نجف، اے کتا ٻاہر آندے؟ اے کتے کوں ٻاہر کڈھ یار، ݙیکھاں۔ اورے آ۔ اوئے نجف، ݙیکھ کتے کڈھ۔ نجف آندا پئے جی، ڈیرے دا مالک جیڑھا ہے۔ ݙیکھ کتے ٻاہر کڈھ یار، ٻاہر کڈھ ݙیکھ آندے۔ تہاکوں ٹونی دا وزٹ ہی کروینے۔ وݙا ٹونی نال ودے چھوٹے۔ اورے آ۔ پوندا تاں نہیں؟ ݙیکھیں اوئے، اے نسل والا کتا ہے جی۔ تے ݙیکھو جی، اے ساݙے ڈیرے دا نا۔ اے چھوہر، اے ٻئی چھوہر جی کلفی گھدی آندی ہے۔ کیش کھاندی ودی؟ ہیں؟ ہیں؟ کلفی کھاندی ودی؟ اتنی ٹھڈ دے وچ توں کلفی کھاندی ودی، کیوں مریں؟ مروں تاں نہیں؟ ہیں؟ اڄ جی ٻال جیڑھے نا کلفیاں واسطے ماشاءاللہ ایویں ودن نا انتے دے۔ وݙی وݙی کلفی۔ زرنین واسطے کلفی کونے گھن ڳئی؟ ہیں؟